اسلام دشمنی ہر نیمگا بوگا ایں، الحاد و بددینی و لادینیت پیدا بوگا ایں، بلکہ منا و ترا اتفاق و اتحاد بوگی ایں۔ اے الحاد دیما، لادینیت دیما، بددینی دیما، منا و ترا دارگی ایں، میدانا دور کنگی ایں۔ ہشکیں حالی دستا دور کنگی نہیں، بلکہ انگو سلاح دور کنگی۔ منی وتی سلاح قرآن بی، منی وتی سلاح پیغمبر صلی اللہ علیہ وسلم درمیں فرمان بی، گڑا من تو وتی میدان توکا، جنگ توکا کامیابی، فاتح من تو بیں۔ دشمن منی وتی آ باطلیں فرقہ و ٹولی من تو آنی سرا غالب بیں، بلکہ حق اتکا، اسلام اتکا، جاء الحق وزهق الباطل۔ اے اللہ ءِ اصول ایں کہ باطل ءِ مٹائینگ ءِ واسطہ رب العالمین ءَ حق ءَ را آرتا، حق ءَ اتکا، باطل مٹتا، و ہر زمانگ ءَ ہر۔ بسم الله والصلاة والسلام على رسول الله وبعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. وقال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. جہ بجن نازانتی و نادانیا شہمات بکن۔ جہ بجن نازانتی و نادانیا شہمات بکن کہ تئی بیگواہی ءِ ساز و سامان سرجم بوتگاں۔ تمامیں تعریف، حمد و ثنا اللہ رب العزت ءِ واسطہ زیبا انت و زیب دیاں۔ درود و سلام واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا۔ و ہمے وڑا ما باز مشکور ایں، منتا گریں وتی واجہیں براتانی کہ آہاں ہر وہدا اے وڑیں پر مہریں مڑاداریں دیوان اڈ کتا و مارا شمارا جمع بوگے موقع داتا۔ و ہمے وڑا اسٹیج ءِ سرے نندوکیں علماء کرام نشتگ انت و موجود انت۔ عزیزان محترم، اللہ رب العزت ءِ یک بلائیں فضل احسانی منی وتی سرا۔ دنیا ءِ توکا بے شمار لاتعداد انسان ہستاں۔ ہر یکے وتی مشغولیتانی توکا، وتی فیلڈ توکا مشغول ایں۔ بلے من تو طالب العلم، طالب العلم، ہما طالب العلم کہ قرآن و حدیث طالب العلم ایں، شریعت طالب العلم ایں۔ اللہ رب العالمین ءِ آسمانا چی دیم داتگیں آؤکیں کتاب ءِ طالب العلم ایں۔ آ ہما طالب علم، ہما لوٹوکیں کہ آ رب العالمین ءِ کتاب ءِ لوٹوکیں کہ رب العالمین ءَ کتاب دیم داتا، کتاب ءِ توکا رب العالمین ءَ پہ منا چی حکم منا داتا کہ کجام کاراں من بکناں، کجام حرابیاں چی منا رب العالمین ءَ منع کتا، ہما طالب العلم۔ تیوگیں دنیا ءِ سربرا منا و ترا فضل حاصل ایں۔ وترا حقیر کم مسمجھیں، کمتری شکار مکنیں وترا ہچبر، بلکہ ہمے بسمجھیں، ہمے ظاہر بکنیں کہ ما چہ درستیں طبقہ مردماں چہ شرتریں مردم ما ایں۔ من گوشگا نہ آں، ملائی گپے نہیں، بلکہ پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم پاکیں گفتار، خیرکم من تعلم القرآن وعلمه۔ بہترین مردم سرزمین سربرا واجکار و وڈیرا نہیں، مالدار و سیریں مردم نہیں، تاجر نہیں، آ نہیں مالدار کہ آ بلڈنگ و بنگلانی توکا نشتا، عیش و عشرتی زندگی گوازینگا ایں۔ بہترین مردم، خیرکم، شمے توکا بہترین مردم ہمائیں، من تعلم القرآن وعلمه، کہ آ قرآن مجید علم سکی، اللہ دیم داتگیں وحی علم سکی، و پدا آئی سکارینی۔ بہترین مردم اے طالب العلم، اے قرآن و حدیث وانوک توئے۔ ہچ پریشان مبو تئی کرا اگاں زر نی، ہچ پریشان مبو، ہچ غم مکن کہ رب العالمین نصرت و مدد تئی گما گون ایں۔ مرچی تو بلا بلائیں سفر برتا، ہر وڑیں مشکل و مصیبتاں چی وترا گوازینگا ئے و باندا روچ رب العالمین ترا یک نوری ءِ شکلا انچو کہ استارانی توکا ماہ را چونیں فوقیت ہا، چاردہی ماہ کہ در کئے درستیں استارانی روشنی گار بی، تئی فضیلت ہمے وڑا ایں دگہ بندانی سرا۔ وتی فضیلت ءَ بزانیں، وترا کم مہ سمجھیں، کمتری ءِ شکار مہ بیں، گڑا من تو کامیاب بیں۔ دیما وتی ہدف ءَ ہیر بکنیں کہ مارا اے منزل برگی۔ انچو کہ مرچی فضلائے کرام نشتگاں، فاضلین کرام نشتگاں، آہاں وتی اے سفر برتا، 7 و 8 سال سفر، 10 سال سفر، وڑ وڑیں مشکل و مصیبت دیستا۔ آ مرچی فارغ التحصیل بوگایاں، مرچی آ میدان ءَ دور کنگایاں، ہما میدان کہ اود ءَ علم ءِ قحط سالی، علم ءِ ڈکال، قرآن و حدیث ءَ چہ دوری، ہر نیمگ ءَ فتنہ سر چست کنگایاں۔ اسلام ءِ دشمنی ہر نیمگ ءَ بوگائیں، الحاد و بددینی و لادینیت پیدا بوگائیں، بلکہ منا و ترا اتفاق و اتحاد بوگی۔ اے الحاد ءِ دیما، لادینیت ءِ دیما، بددینی ءِ دیما منا و ترا دارگی، میدان ءَ دور کنگی، ہشکیں حالی دست ءَ دور کنگی نہیں، بلکہ انگو سلاح ءَ دور کنگی۔ منی وتی سلاح قرآن بہ بی، منی وتی سلاح پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ درمیں فرمان بہ بی، گڑا من تو وتی میدان ءِ توکا، جنگ ءِ توکا کامیابی، فاتح من تو بیں۔ دشمن منی وتی آ باطلیں فرقہ و ٹولی من تو آنی سرا غالب بیں، بلکہ حق اتکا، اسلام اتکا، جاء الحق وزهق الباطل۔ اے اللہ ءِ اصول ایں کہ باطل ءِ مٹائینگ ءِ واسطہ رب العالمین ءَ حق ءَ را آرتا، حق اتکا، باطل مٹتا۔ و ہر زمانگ ءَ، ہر دور ءَ سرکشیں، نمرودیں فرعونانی واسطہ رب العالمین موسیٰ جوڑ کاں۔ آ موسیٰ چہ مدرسانی توکا پیدا باں، آ موسیٰ چہ مسجدانی توکا پیدا باں، آ موسیٰ چہ یونیورسٹیاں، چہ کالجاں، چہ اے وڑیں لادین و بددینانی توکا پیدا نہ باں۔ آ موسیٰ اے وڑیں شخصیت رب قرآن ءَ واناں پیدا کناں۔ ہنچیں شخصیت، ہنچیں جیل، ہنچیں جوان منا و ترا پیدا کنگی کہ آ باطل ءِ دیما چو کوہاں مک بباں، آ باطل و لادینانی دیما، آ فتنہانی دیما کہ ہر نیمگا، ہر جاگہ فتنہ منا و ترا گندگا کہ، بددینی منا و ترا گندگا کہ، دینا چی دوری منا و ترا گندگا کہ، علماء کراماں چی بدزنی، بدگمانی، دشمنی منا و ترا گندگا کہ، زاہ و بد دیگ بوگائیں منا و ترا، زاہ و بد کنگ بوگائیں علماء کرام، دوری پیدا کنگ بوگائیں، کمیونزم و کمیونسٹ منی وتی توکا جوڑ کنگ بوگائیں، باطل ءَ وتی روچ و شپ یک کتگاں، باطل وتی روچ و شپاں قیمتی سمجھگائیں، و منا و ترا ہم لوٹی کہ من تو اے میدان توکا بیائیں دور بکنیں۔ ہمے وڑ اللہ تعالی فرمائنی، کنتم خیر امة اخرجت للناس، شما پہ مردمانی واسطہ اللہ فرمائنی در کنگ بوتگے۔ بہترین امت، بہترین شخصیت، بہترین انسان، دنیا ءِ سربرا، سرزمین ءِ سربرا اللہ فرمائنی شما ئے کہ شمارا ما انسانیت ءِ واسطہ در چتا، گچین کتا من شمارا۔ تأمرون بالمعروف، ورگ و وپسگ ءِ واسطہ ہی نہ۔ بلکہ تأمرون بالمعروف وتنهون عن المنکر، نیکی ءِ، شری ءِ، خیر ءِ کار ءِ، قرآن ءِ دعوت ءِ نشر و اشاعت و شنگ کنگ ءِ کونا کونا من شمارا جوڑ کتا، پیدا کتا۔ وتنهون عن المنکر، چہ بدیا، چہ شرک و فعل و بدعات و خرافاتانی خاتمہ ءِ واسطہ اللہ فرمانی من شمارا جوڑ کتا۔ بہترین انسان من تو طالب العلم، قرآن ءِ وانوکیں، چونکہ ٹیم کم ایں۔ وتی گپا گونڈ داراں، بلے محنت بکنیں، کوشش بکنیں کہ وتی اے منزل ءِ توکا وتا پختہ بکنیں، ثابت قدم ببیں، وتی ہدفا بزانیں کہ منا و ترا چی کنگی، منی وتی ہدف و مقصد کجائیں۔ وتی علماء کرام ہر وہدا دیما بکنیں، ساری بکنیں، چا مشورہ و صلاح بگریں۔